منهنجي حسين ڏي خط لکيا ويا، او سهڻا حسين! اسان تنهنجي هٿ تي بيعت ڪنداسين، او امام! اسان تنهنجا تابعدار، اسان تنهنجا پوئلڳ، اسان تنهنجي بابي جي هٿ تي بيعت ڪئي سي، او سهڻا تنهنجي هٿ تي به بيعت ڪنداسين، اسان تنهنجي انتظار ۾ آهيون. ها ها ڪتاب لکن ٿا 250 خط امام حسين ڏي لکيا ويا. حضرت حسين خط پڙهي ڪري جمع ڪندو ويو. جڏهن آخري خط آيو ان ۾ دردناڪ لکل آ، او حسين! جي نه ايندين، جي نه ايندين ته قيامت جي ڏينهن الله جي بارگاهه ۾ پڪڙ ڪرائينداسين. رب! اسان حسين جي هٿ تي بيعت ڪرڻ گهري سي، اي ڪوفي جي هزارين ماڻهن جي جماعت، پر حسين سائين نه آيو. آخر مجبور ٿي پيو. امام حسين پنهنجي سوٽ مسلم بن عقيل کي فرمايو، مسلم! لبيڪ يا حسين! مسلم تون وڃ ڪوفي جا حالات ڏسي آ. حضرت مسلم سائين آيو آ، محرم کان اڳ ۾، معنيٰ ذوالحج جي آخري ڏهاڪي ۾. جڏهن مسلم سائين عراق جي سرزمين ڪوفي جي شهر ۾ پهتو آ، الله اڪبر، ماڻهن کي خبر پئجي وئي ته حسين جو سوٽ اچي ٿو، استقبال شروع ٿي ويو، مسلم جي هٿ تي بيعت شروع ٿي وئي. ڪتاب لکن ٿا علماء ديوبند، مان اصل واقعي جي طرف توهان کي اشارو ٿو ڄاڻايان. الله اڪبر 80,000 ماڻهو صبح کان وٺي ڪري شام تائين امام مسلم بن عقيل جي هٿ تي بيعت ڪري ويا. مسلم بن عقيل ڏاڍو خوش ٿي ويو. قاصد کي خط لکي ڪري فرمائين، وڃ وڃ منهنجي سوٽ حسين کي نياپو ڏي، سائين هي سڀ تنهنجا ديوانا. هي سڀ تنهنجا عاشق، هي سڀ توهان جي لاء ته سڪن پيا، ڇو ته منهنجي هٿ تي صبح کان وٺي ڪري شام جي نماز تائين 80,000 ماڻهو بيعت ڪري ويا آهن. سهڻا حسين تون ايندين ته پوء ته لک کان مٿي ٿي ويندا. امام حسين تيار ٿيو آ. صحابه ڪرام روڪين ٿا، سهڻا نه وڃجانء، نه وڃجانء، نه وڃجانء. ڇو ته الڪوفي لا يوفي، ڪوفي وارا وفا نه ڪندا ٿي، تنهنجي بابي جا قاتل به اهي ٿي، تنهنجي بابي حيدر ڪرار، فاتح خيبر، اسد الله الغالب، علي المرتضيٰ کي به جامع مسجد ۾ انهن قاتلن شهيد ڪري ڇڏيو هو. امام حسين ٿو فرمائي مان کي مجبور نه ڪيو مان ضرور ويندم. صحابه فرمائن ٿا جليل القدر صحابه، سهڻا حسين نه وڃجانء، ڀلا جي وڃين ٿو ته پنهنجو خاندان نه وٺي وڃجانء. فرمائن نه مان پنهنجي خاندان کي گڏ وٺي ويندس. هيڏهون ٻئي ڏينهن تي اعلان ٿي ويو، جيڪو مسلم جي هٿ تي بيعت ڪندو، جيڪو مسلم جي پويان نماز پڙهندو ان کي گرفتار ڪيو ويندو. ها گورنر جي طرفان فوج پڄي وئي. فرمايو هاڻي انهن کي انهن جي سسن کي لاهيو ويندو. امام مسلم بن عقيل ٻئي ڏينهن تي صبح جي نماز پڙهائي، سلام ورائي پوتي جو نظر ڪري ته 80,000 مان رڳو 40,000 بچا، 40,000 موت جي ڀؤ کان ڀڄي ويا. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام، نعري تڪبير. اسٽيج سيڪريٽري جو لائوڊ به ختم ٿي ويو. متان انهي کي به غم حسين لڳي ويو هجي. الله اڪبر. صبح جي نماز کان پوء موت کان ڊڄڻ وارا ڀڄي ويا. ڇو ته شهادت سڀ کي شرعي ملندي آ. شهادت الله جي چونڊ آ. ڇو ته چار صفتون، اولئک الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، امام الانبياء پهرين اسٽيج تي، ٻي اسٽيج صديق، ٽين اسٽيج شهيد، چوٿين اسٽيج صالحن جي آ. ان پهرين اسٽيج وارو نبين جو امام سردار ٿو چوي، منهنجا الله مان رب، او منهنجا رب! مان محمد کي به ٽين اسٽيج واري شهادت ڏجانء. مصطفيٰ ڪريم امام الانبياء به دعائون ٿو گهري، الله مان کي شهادت ڏجانء. حالانڪه شهادت اسٽيج نمبر ٽين آ، نبوت مٿي آ، پوء صديقت آ ۽ صديقت وري بند ئي ابوبڪر صديق ۾ آ. ختم صديق ۾ آ. جي امام الانبياء خاتم الانبياء آهي ته صديق خاتم الصديق آهي ته امام علي المرتضيٰ خاتم الخلفاء آهي ته سهڻو حسين خاتم الشهادت. واهه جي شهادت ايڏي از معنيٰ ابوبڪر عمر سائين جي شهادت، عثمان جي شهادت، حيدر ڪرار جي شهادت، عثمان جي قرآن پڙهندي شهادت، عمر جي سهڻي محبوب جي مصلي تي شهادت، علي سائين جي ڪوفي جي جامع مسجد واري شهادت، شهيدن جو سردار حضرت حمزي جي شهادت، جنگ بدر جا شهيد، جنگ خيبر جا شهيد، جنگ يرموڪ جا شهيد، جنگ احد جا شهيد، جنگ تبوڪ جا شهيد، سڀني غزوات جا شهادتون ملايو پر جيڪا شهادت امام حسين جي ڪربلا جي ڳاڙهي ڌرتيء تي سر سجدي ۾ ٿي آ ڄڻ سڀني شهادتن جو خاتم بڻجي وئي. توجه! ميرو خان جا عظيم مسلمانو امام مسلم بن عقيل جڏهن ٻيپاري جي نماز پڙهي. چاليهن هزارن مان 20,000 ٻيا به منافق ڀڄي ويا. جڏهن ٽيپاري جي نماز پڙهي اڃا به جماعت گهٽ ٿي وئي. هان سج لٿي جي نماز پڙهي ڪري اي جامع مسجد جو اهو حال آ. سلام ورائي ته موت جي ڀؤ کان سڀ ڀڄي ويا باقي وڃي 100 ماڻهو بيٺا آهن. 80,000 مان رڳو 100 ماڻهو وڃي بچيا. جڏهن عشاء جي نماز جو آذان ٿيو، مسلم جي اکين مان ڳوڙها وهي آ. منهنجو سوٽ حسين تيار ٿي اچي ٿو، هي ته سڀ منافق ٿي ويا، موت جي ڀؤ کان ڀڄي ويا. جڏهن سومهاڻي جي نماز پڙهي سلام جو ورائي ته سڄي مسجد خالي آ، مسلم اڪيلو ويٺو آ. چي هاڻي ڪاڏي وڃان رات جي گهڙيء ۾. ڪوفي شهر ۾ مسلم بن عقيل اعلان ڪري چوي ٿو، ظالمو! مان توهان کان ماني ته نٿو گهران، توهان ته پنهنجا در به بند ڪري ڇڏيا آهن. علماء ديوبند جا ڪتاب لکن ٿا ته حضرت مسلم کي رات جي گهڙي آ، 9-10 رات جا ٿي ويا آهن، ڪو پناهه ڏيڻ وارو ناهي. اوچتو ڪنهن ڪراڙي عورت جي نظر پئجي وئي آ. اها آسمان ڏي تڪي ڪري چوي ٿي، منهنجا رب ڪريم! يوسف عليه السلام کي مصر جي بازار ۾ خريد ڪرڻ وارا واپاري آيا ته اتي هڪڙي ڪراڙي به قطار ۾ بيٺي آ، ڳنڍ ڌاڳي جي کڻي آئي آ. او مائي هتي ته هيرن ۽ جواهرن جا پي قيمتون هلن ٿيون، تون ڇا يوسف کي خريد ڪندينء؟ ان مائي عجيب لفظ ڳالهايا ته قيامت جي ڏينهن محشر جي ميدان ۾ الله چوندو، منهنجي نبي يوسف صديق کي خريد ڪرڻ وارا جيڪي واپاري آ اهي بيهو ته مان ان واپارين جي قطار ۾ مان ڪراڙي به بيهندس. تنهن ڪري اها ڪراڙي ٿي چئي، منهنجا رب جيڪڏهن مسلم کي ڪو پناهه نه ٿو ڏئي ته مان ٿي پناهه ڏيان. دروازو کولين، مسلم کي ماني کارائين، مسلم جي لاء ڪمرو جدا مسلم جو انتظام ڪري ڇڏين. حضرت مسلم سائين قرآن جي تلاوت ۾ آ، ڇو ته چوي پيو منهنجا رب هاڻي ٻيو ڇا ڪجي، جيڪڏهن شهادت لکل آ ته هتي ئي ملندي، ڀلا پوء ڇو نه آخر ۾ الله جو قرآن پڙهان. حضرت مسلم سائين قرآن پڙهيو آ، ان عورت جي فرزند وڃي رپورٽ ڏني آ ته مسلم هتي لڪل آ. هان جيڪي پئسي ۾ لالچي هوندا آهن اهي رپورٽان ڏيندا آهن مٿين سرڪار کي ته فلاڻي جاء تي هيئن پيو ٿئي. الله اڪبر! گورنر پڄي ويا، فوج پڄي وئي، مسلم سان لڙائي شروع ٿي وئي آ. ان عورت جي گهر ۾ مسلم سائين 17. منافقن کي جهنم رسيد ڪرائي پاڻ به الله کي پيارو ٿي ويو. هيڏو حسينيت جو قافلو محرم جي ٻي تاريخ تي ڪربلا ۾ پهتو آ. الله اڪبر منهنجي حسين جو پاڻي بند ڪيو ويو. شهادتن جا تاج شروع ٿا ٿين. امام حسين خطبو ڏيندو ٿو رهي. امام حسين جي خطبي جو اثر اهو ٿيو آ. الله اڪبر جيڪو سپه سالار حر آ اهو فوج مان ٻاهر. ٻاهر نڪري آيو، امام! مان توبه تائب ٿي ڪري اوهان جي قطار ۾ اچان ٿو. امام! منهنجي لاء دعا گهرو ته رب منهنجي مغفرت ڪري، مان اوهان جي طرفان لڙندس. امام حسين ڏاڍو خوش ٿيو آ. الله اڪبر پڙھ صلوات ته اڳتي مان هن ڪربلا جي قصي کي اڃان ٻڌايان. تڏهن ته شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه به فرمايو آ ته حر هلي آيو مانجهاندي مردان. حر هلي آيو مانجهي مردانو، آهيان عاشق اڳ جو پتنگ پروانو. چئو نه سبحان الله يار ننڊ پيا آهيو ڇا؟ جيڪي حسين جي ڪربلا جي قصي کي ٻڌڻ آيا اهي بلند آواز سان چئو سبحان الله. ماکي ته چيو اٿئون شاهه صاحب تون سيد آن. امام حسين وڏڙا توهان جي خاندان جا اصل رشتيدار توهان جو خاندان وڃي شايتاليهين پيڙهيء ۾ منهنجو والد صاحب چوندو آ سائين سيد عبدالغفور شاهه ته مان قاسميه لائبريري ڪنڊياري ۾ ويٺم مولانا محمد قاسم سومري چيو شاهه صاحب مبارڪ هجيو توهان جي خاندان بخاري سيدن جو شجرو ڏٺو آ ته شايتاليهين پيڙهيء ۾ وڃي امام زين العابدين سان ملي ٿو. يار پوء سچي سيد کان سچو ڪربلا جو واقعو ٻڌايو ٻڌو نه بابا جيڪي ننڊ پيا هو سڀئي ٻئي هٿ مٿي ڪيو اي سڀ سڀ ننڊ پيا ٿي. مان ڇا تي ٻڌايان خالد. ڀلا جيڪي جاڳن ٿا اهي مجاهد ٻئي هٿ مٿي ڪن ٿا. شاهه صاحب ٿو فرمائي، حر هلي آيو مانجهاندي مردان، آهيان عاشق اڳ جو پتنگ پروانو، هي سر سامانو گهوٽ مٿان گهوريان. چئو نه سبحان الله. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله. ڪنهن جا واسطا ڏنئون امام حسين کي؟ ڪنهن جا واسطا ڏنئون؟ ڳالهاء ڳالهاء ڪنهن جا واسطا ڏنئون؟ جهنڊي جا؟ قبي جا؟ ڪنهن جا واسطا؟ الله جا واسطا ڏنو. تڏهن ته ڀٽائي به اسان جي ٿو تائيد ڪري. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله ته اسين تابع تنهنجا تون اسان جو شاهه. هاڻي سيد به گهڻا ٿي ويا اٿو. اسان وٽ خانپور شهر ۾ بخاري سيد به آهن. جيلاني سيد به آهن ۽ پري وڃو ته وري گيلاني سيد به آهن پر اسان وٽ وري جيڪو جمعرات جا آهي اهو جمعراتي سيد به آهي. سو هنن جيڪي خط لکيا ڪوفين ته ان ۾ به حسين کي شاهه جو لقب ڏنو اٿئون. تڏهن اسان چوندا آهيون ته حبيب الله شاهه شاهه بابا اسان کي ڪوفين خط ۾ اسان کي لکيو آهي ڪوفين. ڇا ٿا چون؟ الله اڪبر. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله ته اسين تابع تنهنجا تون اسان جو شاهه هيڪر هيڏي آء ته تخت ڪيون تابعين تنهنجي چئو سبحان الله. حضرت امام مسلم بن عقيل جي شهادت ٿي وئي آ. امام حسين ڪربلا جي ڌرتي تي آيو آ. توجه ڪر منهنجو ٽيم به پورو ٿيڻ وارو آ. امام حسين جي خطبي سان شهادتون ملنديون رهيون. امام جي خطبي سان جن کي جنت ملڻي هئي اها ملي وئي. باقي ظالم جيڪي مقابلي ۾ بيهي رهيا جن کان الله تعالي اهي نظرون کسي ڇڏيون. ها ها سينن منهنجي قرآن هيو ته اڏري ويو. ها ها انهن کان نمازان وسري ويون. ڇو ته ڏهين محرم جي رات آ، باقي وڃي سيدن جي خيمن ۾ رڳو امام زين العابدين بچو آ. امام حسين هن ڏهين جي رات جيڪا ميرو خان جي جلسي جي رات آ، پنهنجن سڀني اهل بيتن کان موڪلائين ٿا، انهن کي وصيت ٿا ڪن ته مديني جي مير جو فرمان آ، ليس منا من ضرب الخدود وشق الجيوب وداويٰ بدعويٰ الجاهلية. امام پنهنجي اهل بيت کي وصيت ڪئي آ، منهنجي وڃڻ کان پوء، منهنجي شهادت کان پوء پنهنجي جسم کي ڌڪ نه هڻجو، پنهنجي مٿي ۾ ڌوڙ نه وجهجو، هاء گهوڙا نه ڪجو، پنهنجو گريبان نه ڦاڙجو، ڇو ته جيڪو ڏک جي ڪري هاء گهوڙا ڪندو آ، مٿي ۾ ڌوڙ وجهندو آ، پنهنجو گريبان ڦاڙيندو آ، پنهنجي جسم تي ڌڪ هڻندو آ. وداويٰ بدعويٰ الجاهلية، جاهلن وانگر رڙيون ڪندو آ. الله اڪبر، اهو صبر کان ٻاهر نڪري ويندو آ. ها فليس منا، اهو منهنجي امت مان ئي ٻاهر آ. ڇو ته قرآن ته صبر جي لاء خوشخبري ڏيندو آ. سلام عليڪم بما صبرتم فنعم عقبي الدار. قرآن پارت ڪئي آ، ان الله مع الصابرين. قرآن پارت ڪئي آ، استعينوا بالله واصبروا. ٻڌ ٻڌ قرآن، قرآن ٿي صبر جي لاء. اصبروا وصابروا، ٻي جاء تي فرمائين واصبروا وما صبر اولو العزم من الرسل. الله ٻي جاء تي فرمائين واصبر وما صبر الا بالله، ٻي جاء تي فرمائين فاصبر ڪما صبر. الله اڪبر. حسينيت اسان کي سبق ڏئي ويا، حسينيت اسان کي سبق ڏنو آ ته ولا تولوهم الادبار، جنگ مان پٺي ڏئي نه ڀڃجانء. حسينيت سبق ڏنو آ ولا تهنوا ولا تحزنوا، ڏک نه ڪجانء، غم نه ڪجانء. ها حسينيت سبق ڏنو آ والصابرين في الباساء والضراء، تڪليف الله جي رستي ۾ ايندي آ پر رب جي مدد صبر وارن سان گڏ هوندي آ. تڏهن ته فرمائي ڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة بإذن الله، اي ٿورا ها پر مدد الله جي گڏ آ. حضرت عمر پڇي ٿو خالد جنگ جو موقعو آ، هزارين لشڪر آهن، خالد گهڻا ماڻهو کڻي ويندي؟ سائين ڪافر گهڻا آهن؟ سائين 12,000. سائين مان اڪيلو ڪافي آهيان، ڇو ته منهنجو لقب سيف الله آ، الله جي تلوار آ، ڪير رب جي تلوار جي آڏو ايندو؟ پر عمر فرمايو نه نه، 12 صحابه وٺي وڃ پاڻ سان گڏ، ڇو ته حضور جو هڪ صحابي 1000 ڪافر جي لاء ڪافي آ. اهو خالد جنهن جي مٿي جي ٽوپيء ۾ محمد ڪريم جا وار هوندا ها، ان خالد جڏهن جنگ ۾ ايندو هو ته سيف الله جو لقب مليل خالد 12 ڄڻا صحابه 12,000 جي لشڪر کي ڀڄائي اسلامي قلعو فتح ڪري ويا. حضرت امام حسين موڪلائيندي جڏهن آيو، ظالمو ٻڌايو ڪهڙو ڏينهن آ؟ جمعي جو ڏينهن آ. مسلمان ڇا ڪندا هوندا؟ مديني مڪي جا مسلمان هن مهل جمعي نماز جي تياري ڪندا هوندا. او ظالمو، توهان کان جمعو به وسري ويو آ، مان کي اجازت ڏيو ته ڀلا مان نماز ته پڙهي وٺان. رب ڇا چوندو؟ حسين، او علي جا ٻچڙا، نماز وسري ويئي ڪربلا جي زمين ۾. تون اسان ته پکن جي هيٺئون رمضان ۾ ڳوليندائون ته اها مسجد ڏسون جيڪا اي سيء واري هجي. تون ته پکن جي هيٺئون نماز پڙهندو آ. حسين، ڪربلا جي ڌرتيء تي هزارين تلوارن جي پاشي ۾ به نماز نه ڇڏي آ. الله اڪبر ڪري امام نماز ۾ شروع ٿي ويو آ. هلندي هلندي نماز جي قرائت جو مزو وٺي سجدي ۾ آيا. سبحان الله، تڏهن ته ڪنهن چوڻ واري چيو نه علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو. امام حسين نماز پوري ڪئي، شمر پليت دير نه ڪئي، چيائين جلدي ڪيو حملو ڪيوس، متان نماز جي اندر اسان کي بددعا ڏي، پٽ ڏي، متان هن سيد جي بددعا لڳي وڃي اسان هلاڪ ٿي وڃون. ها نماز ۾ حملو شروع ٿي ويو. امام حسين جلدي جلدي نماز پوري ڪيائين، اڪيلو حسين هزارين منافقن جي لشڪرن ۾ گهري پيو آ. فرمائن ٿا صبح جمعي جي نماز کان وٺي حملو شروع ڪري ڏنو اٿئين، ها ته شام جي گهڙيء جي ٽيپاري نماز اڃا داخل نه ٿي آ. امام حسين پنهنجي هٿ سان 52 منافقن کي جهنم رسيد ڪرايو آ. آخر ۾ جڏهن مظلوم حسين پاڻ ڪري پيو آ، شهادت ملي وئي آ. آسمان سڄو اوندهه ٿي وئي، ڪاراڻ اچي وئي. الله اڪبر! علماء ديوبند لکن ٿا، ظالمن جي اکين جي آڏو اوندهه اچي وئي، ڪري پيا، چين بس هاڻي جنگ فتح ٿي وئي آ. باقي خيمي ۾ جيڪو سيد بچو آ، زين العابدين، اهو بيمار آ، ان بيمار سان جهيڙو نه ٿا ڪيون، پنهنجا اهل بيت سنڀاليندو، اسان جو مقصد پورو ٿي ويو آ، رات جو سمهون ٿا. جڏهن بي بي زينب سائڻ کي خبر پئجي وئي ته منهنجي ڀاء حسين جي شهادت ٿي آ ته سائڻ زينب ٻاهر نڪتي آسمان ڏي تڪي ڪري چوي ٿي، منهنجا الله! مان پرديدار عورت آهيان، ناني محمد ڪريم جي نياڻي فاطمة الزهرا جي نياڻي آهيان، مان علي جي نياڻي آهيان، او منهنجا الله! ڪنهن ظالم جو منهن منهنجي در تي نه ڪجانء، الله مان پرديدار عورت آهيان، مان ان نيت سان وڃان ٿي ته پنهنجي ڀاء حسين جو آخري ديدار ڪري اچان. شاهه مقام هوندو هو بي بي زينب سائڻ جو. لاشن جا ڍير لڳا پيا. جعفر صادق، مسلم بن عقيل جا پٽ، ڀائر سڀ شهيد پيا. حضرت حسين جا ماٽيلا ڀائر ابوبڪر نالي، عمر نالي، عثمان نالي سڀ شهيد پيا آهن. پر منهنجو ڀاء حسين خبر ناهي الائي ڪٿي آ. ڳوليندي ڳوليندي بي بي زينب سائڻ حضرت حسين جي زخمن کي ڏٺو ته جسم ۾ تقريباً الله وارن ڪتابن ۾ لکيو آ ته 56 ڌڪ تلوارن جا لڳل ها. ميرو خان وارو شاهه جسم جي حالت هوندي جيڪي 56 ڌڪ تلوارن جا، 48 ڌڪ نيزن ۽ تيرن جا. ان حسين جي هٿن مبارڪن جي آڱرين کي سڃاتو بي بي زينب ته هي منهنجو ڀاء حسين آ. روئيندي روئيندي امام حسين جي جسم تي مٿو رکي سائڻ ننڊ پئي آ ته خواب ۾ ڇا ڏسي ٿي. الله امام حسين جي ڀيڻ کي خواب ۾ عجيب منظر ٿو ڏيکاري. ڏسي ٿي ته سڄي پاسي کان منهنجو نانو محمد مير بيٺو آ. کٻي پاسي کان منهنجو بابو حيدر ڪرار بيٺو آ ته سڄي پاسي کان حسين جي لاش جي ڀرسان منهنجو ڀاء حسن بيٺو آ ته کٻي پاسي کان منهنجي اما فاطمة الزهرا بيٺي آ. بي بي زينب سائڻ اما فاطمة الزهرا جي زيارت ٿي، ناني محمد ڪريم فرمايو، صبر ڪجانء زينب تنهنجو ڀاء حسين جو روح جنت ۾ پڄي ويو آ، امام حسين روضي سان شهيد ٿي ويو آ، ان جي امام حسين اڄ روضو اچي جنت ۾ کوليو آ، چئو نه سبحان الله. جڏهن صبح جو ٽائيم ٿيو آ، هنن ظالمن ڇا ڪيو، امام حسين جي سسي مبارڪ کي ڌڙ کان جدا ڪيائون، امام حسين جي سر مبارڪ کي نيزي تي ٽنگي کنيون ٿا وڃن. باقي تاريخ جا ڪتاب علماء ديوبند نٿا لکن ته اڳتي الائي ڇا ٿيو آ، باقي ايترو لکن ٿا ته خبر ناهي ڪنهن اهل بيتن کي دفنايو، ڪير آيا، ڪاٿي هنن جون قبران ٺهيون. باقي اڳتي لکي ٿو العالم سڳورو ڪتاب ۾ ته حسين جي سر مبارڪ کي جڏهن کڻي ويا، هلندي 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 هنن کي بک لڳي، رستي ۾ سفر پئجي ويو، رات ٿي وئي. وئي. چي سامهون ڪجهه جايون نظر ٿيون اچن. هڪ ٻئي کان قاتل پڇن پيا اها ڪنهن جي جاء آ؟ چي چون ٿا ته هي عيسائين جو ڳوٺ آ. هتي گرجا گهر ۾ پادري رهندو آ. مسافرن کي ماني کارائيندو آ. چي ٺيڪ آ پوء امام حسين جي سر مبارڪ کي لڪايو. چمڙي جي اندر بند ڪيو. هي پهتا. چي اسان مسلمان آهيون، مسافر آهيون، اسان کي ماني کاراء. پادري ٿو چئي منهنجي در تي جيڪو ايندو آ مان ان جي مهمان نوازي ڪندو آهيان. چڱو ٺيڪ آ. هنن جي لاء ماني پئي تيار ٿئي، گوشت پيا تيار ٿين. رات جو ٽائيم آ، ميرو خان جا آيل عظيم مسلمانو، مختلف برادرين جا آيل سولنگي برادري، تنيا برادري، ڀٽي برادري، پنهور برادري جا آيل ۽ وڏن گوپانگن کان آيل جماعتي.